سر وزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ جعفر ایکسپریس ءِ سرا بزدلانہ ارش ترندیں لبزاں ایر جتگ ءُ گوشتگ کہ اے ارش ءَ ہواریں ناشرکاری عبرتناک آسر داں سر کنگ باں۔ ہون ریچی کنوکاں اے سرزمین ءِ سرا ہچ جاہ نہ رسی۔ سرفراز بگٹی ءَ گوشتگ، ناشرکارانی سرجم ءَ صفایا کنگ بی۔ دژمن گوش بداراں، بلوچستان ءَ ریاست ءِ رٹ چیلنج کنوک نیست ءُ نابود کنگ باں۔ ریاست ءِ سرا ارش ناقابل برداشت ایں، ارشکار یک یک ءَ جنگ باں۔ سی ایم بلوچستان ءَ گوشتگ کہ مہلوک ترس ءُ بیم ءِ تہا مہ بیاں، اے ناشرکار سیکیورٹی فورسز دست ءَ چہ رکت نہ کناں۔ جعفر ایکسپریس ءِ افسوسناک ویل ءِ سرا بلوچستان نیشنل پارٹی ءِ سروک سردار اختر جان مینگل ءَ گوشتگ کہ بلوچستان ءِ ہچ وڑیں دمگا سرکار دعوی کت نہ کن کہ آئی ءِ کنٹرول ہست ایں۔ اے کہانی ہلاس بوتہ، ما پیسر ہم خبردار کتہ، بلے معاملہ سنجیدہ زورگ ءِ جاہا مردماں اے گپ ءِ سرا مسکرائی کتہ۔ لٹ ءُ پل ءُ کشت ءُ کشار پدا گیشی بوتہ۔ جعفر ایکسپریس ءَ چہ ناشرکارانی ارش ءَ پد بازیاب بوتگیں مسافراں باحفاظت مچھ ریلوے ءَ سر کنگ بوتگ۔ مسافرانی تہا زالبول، زھگ، کماش ہوار ءَ۔ پولیس ءِ ردا مچھ ءَ چہ گاڑیانی ءُ ایمبولینس ءِ وسیلہ ءَ مسافر کوئٹہ ءَ سر کنگ بوگ ءَ اَنت۔ صدر مملکت آصف علی زرداری ءَ جعفر ایکسپریس ءِ سرا ناشرکارانی ارش ترندیں لبزاں ایر جتگ، گوشتگ شہری ءُ مسافرانی سرا ارش غیر انسانی عملے۔ مسافرانی سرا ارش کنوک بلوچستان ءُ آئی ءِ ربیدگانی ہلاف ورزی کنگ ءَ اَنت۔ بلوچ راج اے وڑیں عناصراں رد کنت۔ مزن وزیر شہباز شریف ءَ ہم جعفر ایکسپریس ءِ سرا بزدلانہ ارش ترندیں لبزاں ایر جتگ۔ گوشتگ سیکیورٹی فورسز بہادری، پیشہ ورانہ مہارت ءَ چہ ناشرکار ءَ پروش داتگ۔ ترندیں راہانی ابید فورسز ءُ افسرانی اہلکارانی حوصلہ برز بیتگاں۔ مزن وزیر ءَ گوشتگ سیکیورٹی فورسز ءَ بزدلان ناشرکار ءَ ترندیں پسو دیان ءَ پشت ءَ چگل داتگاں۔ ناشرکار بلوچستان ءِ دیمروی نہ لوٹاں، اشانی ہچ وڑیں دین نیست۔ اے ملک دژمن ءَ۔ مزن وزیر ءَ گوشتگ کہ بلوچستان ءِ دیمروی دارگ ءِ واہشمند ءَ اے کدی وتی ناپاک عزائم ءَ سوبمند نہ باں۔ پاکستان ریلوے جعفر ایکسپریس ءَ ناشرکارانی ارش ءَ پد بلوچستان ءِ واستہ ٹرین سروس معطل کنگ ءِ جار جنگ بوتگ۔ ریلوے چیف ایگزیکٹو آفیسر عامر علی بلوچ ءَ گوشتگ، بلوچستان ءِ واستہ درستیں مسافر ءُ مال بردار ٹرین ہما وہد داں بند باں، وہدے کہ سیکیورٹی ایجنسی ءِ نیمگ ءَ چہ دمگ ءِ کلیئرنس دیگ نہ بیت۔ آئی ءَ گوشتگ کہ قانون نافذ کنوکیں ادارہاں گوں رابطہ اِنت۔ زانگ بہ بیت، گوستگیں روچ ءَ ناشرکاراں کوئٹہ ءَ چہ پشاور ءَ روکی جعفر ایکسپریس ءِ سرا ارش کنان ءَ مسافر یرغمال کتگاں، چوشکہ سیکیورٹی فورسز ءَ کلیئرنس آپریشن نیام ءَ 155 مسافر بازیاب کنان ءَ 27 ناشرکار جتگ۔ پاکستانی سیکیورٹی فورسز ءَ سوبمندیں آپریشن کنان جعفر ایکسپریس ءِ 155 ءَ گیش مسافر باحفاظت بازیاب کتگاں۔ تنیگت ءَ 16 ناشرکار ہلاک بیتگ۔ چار گن شپ ہیلی کاپٹر ءُ اسپیشل سروسز گروپ ءِ ورناہاں کاروائی ءَ بار زرتگ، جبکہ گیشیں ہاسیں کاروائی برجاہ ایں۔ ناشرکار سیٹلائٹ فون ءِ وسیلہ ءَ درملکی عناصراں گوں رابطہ ءِ تہا بوتگاں، آہانی رابطہانی ثبوت ہم دزگپتگ۔ جعفر ایکسپریس ءَ چہ بازیاب بوتگیں شہریاں درائیں کسہ بیان کتگ۔ تراک ءُ تیرگواری ءَ پد ہمک نیمگ ءَ شور بیتگ۔ شہری ءِ گوشگ اِنت کہ ما وتی زند رکینگ ءِ واستہ سر جھل کتگ۔ آئی ءَ گوشتگ سرمچاراں فیملیز ءَ ٹرین ءَ چہ جھل ایر گاجینتگ ءُ گوشتگ کہ سیدھا بروان کنیں۔ ٹرین ہائی جیک ءِ کسہ پہ شہری ءِ زبانی ءَ گوش بداریں۔ وومن ڈیولپمنٹ ڈیپارٹمنٹ ءِ چیردستی ءَ گورنر ہاؤس کوئٹہ ءَ میان استمانی زالبولانی روچ ءِ درگت ءَ مراگش برجم دارگ بیتگ۔ گورنر بلوچستان ہاسیں مہمان ءِ بستار ءَ مراگش ءَ بار زرتگ۔ بلوچستان جتائیں دمگاں چہ اسٹال ہم جنگ بیتگاں۔ کوئٹہ ءَ شکر ءِ نیاد ءَ گیشی ءِ رد برجاہ ایں۔ 20 کلدار ءِ گیشی ءَ چہ مہلوک تکانسر ایں۔ کوئٹہ ءَ 1 کلو شکر 180 کلدار ءَ سر بیتگ۔ مہلوک وش نیوز ءَ گوں گپ کنان ءَ گوشتگ، رمضان ءِ ماہ ءَ شکر ءِ نیاد گیش کنگ بوتگ، سرکار ایشی ءِ نوٹس بزیری۔ الیکشن کمیشن آف پاکستان ءَ حاجی میرانی مدد جتک ءِ نوٹیفکیشن بحال کتگ۔ زانگ بہ بیت، گیچلی ءِ بہتام ءَ علی محمد جتک ءِ غیر فعال کنگ بیتگ۔ دری کارانی وزیر محسن نقوی ءَ جعفر ایکسپریس ءِ 155 ءَ گیش مسافر بازیاب کنائینگ ءِ سرا سیکیورٹی فورسز ءَ خراج تحسین پیش کتگ۔ محسن نقوی ءَ گوشتگ کہ سیکیورٹی فورسز ءَ بروقت کاروائی کنان ءَ 16 ءَ چہ گیش ناشرکار جتگ۔ آئی ءَ گوشتگ سیکیورٹی فورسز ءَ بہادری ءَ گوں ناشرکارانی عزائم بے سوب جوڑ کتگ اَنت۔ دری کارانی وزیر ءَ اے ہم گوشتگ کہ مسافرانی سرا ارش در انسانی فعلے۔ سوشل میڈیا ءِ سرا منفی پروپیگنڈا کنگ ءِ بہتام ءَ جے I T ءَ پاکستان تحریک انصاف ءِ رہشون عمر ایوب ءُ حلیمہ خان لوٹ کتگ۔ بنشون ءِ ردا منفی پروپیگنڈا ءِ درگت ءَ جے I T, P T I ءِ دوئیں رہشوناں لوٹ کتگ۔ نوٹس وصول کنوکیں رہشون حلیمہ خان 12 ماہ 2025 ءَ پیش بوگ ءِ کڈنی داتگ، جبکہ عمر ایوب باندگی روچ ءَ بزاں کہ 13 مارچ 2025 ءَ لوٹ کنگ بیتگ۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ ءَ روس ءُ یوکرین نیام ءَ سرجم ءَ جنگ بندی ءِ امیت پدر کتگ۔ آئی ءَ گوشتگ کہ روس ءِ جنگ بندی ءِ منصوبہ ءِ سرا راضی بیتگ، آؤکیں لھتے روچ ءَ مزنیں فیصلہ آنی گمان اِنت۔ ٹرمپ ءِ گوشگ اِنت کہ آ یوکرینی صدر ولادیمیر زیلنسکی ءَ وائٹ ہاؤس ءَ توار کاں ءُ ہمے ہفتگ ءَ روسی صدر ولادیمیر پیوٹن ءَ گوں ہم گپ ءُ تران کاں۔ بلوچستان ءِ گیشتریں ضلع موسم ہشک ءُ جمبری بی۔ محکمہ موسمیات ءِ ردا کوئٹہ، ژوب، چمن، قلعہ سیف اللہ، زیارت، موسی خیل ءُ کشکور ءَ تیز گواتانی ہمراہی ءَ گرند ءُ گروک ءَ گوں ہور ءِ گمان اِنت۔ کوئٹہ ءِ کم ءَ چہ کم درجہ حرارت 8، قلات ءَ 7 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کنگ بوتگ۔ پاکستان اسٹاک ایکسچینج ءَ بیپار ءِ نیام ءَ تیزی ءِ رجحان، تبادلہ مارکیٹ ءَ ڈالر نہاد ءَ کمی ریکارڈ کنگ بوتگ۔ کاروباری ہفتگ ءِ سیمی روچ ءَ اسٹاک ایکسچینج ءَ مثبت بندات بیتگ۔ 100 انڈیکس ءَ 484 پوائنٹ ءِ گیشی گندگ بیتگ، چرشی ءَ پد 100 انڈیکس ءَ 114,661 پوائنٹ ءَ سر بیتگ۔